بەش يولۋاسنىڭغۇ يەنە ھايات بولغان بولسا، بۇ يەردە جۇگۇلياڭ سىماينى مەغلۇپ قىلىپ، ۋېينى ئالالامتى، ئەلنى بىرلىككە كەلتۈرەلامتى دەيدۇ. زادى قانداق ئۇلار؟ بۇنى تەھلىل قىلىپ باقىلىكمۇ؟ راست بۇ مەزمۇن قىزىقىدىغان دوستلار، گۇەنجۇ قىلىپ بىر دانە ياخشى يۈرەك بېرىپ، فىلىمنىڭ داۋامىغا دىققەت قىلىڭلار. قىسسە ھەققىدە بايان. ئەمدى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نۇرغۇنلار بۇ يەردە جۇگۇلياڭ سىمايغا تەڭ كېلەلمىدى، يېڭەلمىدىغۇ دەيدۇ. بۇنىڭدىكى ئەڭ چوڭ، ئەڭ چوڭ سەۋەب جۇگۇلياڭنىڭ تەۋەككۈل قىلالماسلىقى، بەزى يەردە قاپسۈرەكلەر ھۇجۇم قىلالماسلىقى ئەڭ چوڭ سەۋەب شۇ ناھايىتى ئاجىز، ۋېي ئىنتايىن كۈچلۈك. يەنى ئۈچ پادىشاھلىقنىڭ دەۋرىگە قارىساق، ئەڭ دەسلەپ ساۋساۋ، ۋېي بەك كۈچلۈك، شۈلەن ۋۇ ئاجىز، بۇ ئىككىسى بىرلەشكەن. ئوتتۇرىلىق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردىكى ليۇ بېي، جىڭجۇ، شىچۈەن، خەنجۇڭ دىيارىنى ئالغاندىن كېيىن ئەڭ كۈچلۈك ئورۇنغا ئۆتكەن. بىراق كېيىن جىڭجۇنى تارتقۇزۇپ قويدى، جاڭدۇڭغا ھۇجۇم قىلىپ مەغلۇپ بولدى. شۇنىڭ بىلەن بۇ يەنە ئاجىزلاپ، يەنىلا ۋېي كۈچىيىپ كەتتى. ئەمدى مەسىلەن، تېلېۋىزىيە تىياتىرغا قارىساڭلارمۇ، ئادۇنىڭكى ھېلىقى ئوردىسىغا قاراڭلار، ئۇنىڭ ئىشخانامچىلىك كىچىكلىيە. ئوڭ تەرىپىدە بۇ يەردىكى جۇگۇلياڭ بىلەن لىديەن بار، سول تەرىپىدە ياشانغان بۇ يەردىكى جاۋيۈن بىلەن ۋېييەن بار. ئۇنىڭدىن ئارتۇق بىر ئادەم سانىغۇ مۇشاۋىرلىرىم يوق. ئەمدى ئاز ساۋپىنىڭ قەسرىگە قاراپ بېقىڭلار. 30 تۈركلۈك ئاجايىپ، ئوڭ تەرىپىدە بىرەر يۈز سەركەردە سانغۇنلىرى، سول تەرىپىدە 40-50 دانىشمەن مۇشاۋىرلىرى تۇرغان. ماش ئىككى پەرقنىلا ھېس قىلساڭلار بولىدۇ. تېلېۋىزىيە تىياتىر بىكار بەرگەن كۆرۈنۈش ئەمەس ماۋۇ. شۈ بىلەن ما ۋېينىڭ كۈچىنىڭ مۇشۇنداق چوڭ پەرقى بار بالىلار ئەمەلىيەتتە. يەنى جۇگۇلياڭ شۇنداق ئاجىز، ئاز قوشۇن بىلەن ئاشۇنداق كۈچلۈك كۆپ قوشۇنغا تاقابىل تۇرۇپ يېڭىۋالغىلى تاس قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ ۋاقىتنىڭ بەش يولۋاس سانغۇن ئاشۇ قىران ۋاقتىدا جۇگۇلياڭنىڭ قولىدا ھازىر بولۇپ قالىدىغان بولسا، بالىلار، ئۇ جۇگۇلياڭ بىر ئەمەس، 10 سىمايى كەلسىمۇ يېڭىۋېلىشى مۇمكىن. مەسىلەن، خۇاڭجۇڭ، ماڭا 5000 لەشكەرنى بەرسىلەر بېرىپ، جېتىڭنى ھاياتىم بىلەن ساقلايمەن دەيدۇ. ئويلاپ بېقىڭلار، ناۋادا خۇاڭجۇڭ 5000 لەشكەر بىلەن جېتىڭنى ساقلاپ قالسا، ئۇ كىم ئۆتالا؟ سىمايى ماش جېتىڭدىن ئۆتالامۇ؟ مۇمكىن ئەمەس. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جاڭ فېي بىلەن جاۋ يۈن نېمە دەيدۇ؟ بىز 3000دىن لەشكەر بەرسىلەر، بىز بېرىپ ساۋ لەشكەرلىرىنىڭ سىمايىنىڭكى ئارقا يولىنى ئۈزۈپ، بۇلارنى يېتىم قالدۇرلى. قالدۇق لەشكەرلەرنىڭ ھەممىسىنى قىرىۋېتالايمىز دەيدۇ. ئەمدى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە گۇەييۈ نېمە دەيدۇ؟ ماڭا 500 چەۋەنداز بەرسىلەر، بۇلار جەڭنى ئاياغلاشتۇرۇپ بولغۇچە بېرىپ شۈچاڭنى ئالاي دەيدۇ. ناۋادا گۇەييۈ شۇ ۋاقتىدا ئۆزى بەردار شەمشەر بىلەن 500 شەمشەرۋاز دەپ بارسا، شۈچاڭدا گۇەييۈ كېپتۇ دېسە قانداق قالايمىقانچىلىق كېلىپ چىقار ئويلاپ بېقىڭلار. كىم بىر چىقىپ بۇ يەردە گۇەييۈ بىلەن مەن ئۇرۇشاي دېيەلا. ئەمدى تېخى بۇ يەردە ماچاۋ ئېشىپ قالدى، شۇنداقمۇ؟ ماچاۋ ئۆزىنىڭ شىلياڭ قوشۇنلىرى بىلەن بىرلىكتە ئۇدۇل لوياڭ بارلىققا ھۇجۇم قىلسا، بۇ ئىش قانداق بولۇپ كېتەر؟ دېمەك، مانا شۇ ئومۇمىي جەھەتتىن پەرەز قىلىدىغان بولساق، ناۋادا بەش يولۋاس سانغۇن شۇ قىران ۋاقتىدا جۇگۇلياڭ بىلەن بىرلىكتە شىمالغا يۈرۈش قىلىپ قالسا، تۇنجى قېتىملىق شىمالغا يۈرۈش قىلىشتىن نېمە سەۋەب بولدى مەغلۇپ بولۇشقا؟ ماسۇنىڭ جېتىغىنى ساقلاپ قالالمىغانلىقى، شۇنداقمۇ؟ ناۋادا ما بەش بولۇپ قالسا، ئۇ ماسۇغا جېتىڭنى ساقلاش ئەمەس، بۇلار بىلەن بىرلىكتە ئۇرۇشقا ئاتلىنىش پۇرسىتىمۇ بولمايتتى، بالىلار. بىزمۇ ماسۇنىمۇ تونۇماسلىقىمىز مۇمكىن. ماسۇ ئەڭ چوڭ ئىش قىلىپ قالسا، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئادۇنىڭ قېشىدا كاتىپ بولۇپ، ئادۇغا ياردەملىشىپ، ئانچە-مۇنچە ئىشنى بىر تەرەپ قىلىدىغانغا شۇ يەردە قېلىپ قالالىشى مۇمكىن. ئۇنىڭدىن چوڭ ئىش بۇنىڭغا ئاشمايدۇ. بۇلاردىن باشقا ۋېييەن، جاڭ ۋېي، مادەيلار بار، شۇنداقمۇ؟ بۇلارغا گەپمۇ ئاشمىدى ھازىر، نېمە ئىش قىلسا ئۇلار بۇلار؟ دېمەك، فىلىمنىڭ ئاخىرىنى ئوبدان تەتقىق قىلىپ باقساڭلار، بۇ يەردىكى جۇگۇلياڭنىڭ شىمالغا يۈرۈش قىلىشىنىڭ مەغلۇپ بولۇشىدىكى ئەڭ چوڭ سەۋەب شۈ ناھايىتى ئاجىز، ۋېي ئىنتايىن كۈچلۈك بولۇپ قالغانلىقىدا. ناۋادا شۈ كۈچلۈك، ۋېي ئاجىز ئەمەس، ئىككىسىنىڭ كۈچى تەڭ، بايلىقى، لەشكىرى، سانغۇنلىرى تەڭ بولۇپ قالغان ئەھۋال ئاستىدىمۇ جۇگۇلياڭ مۇقەررەر غەلىبە قىلىپ كېتىدۇ. سىلەر قانداق قارايسىلەر؟ پىڭلۇنچۈگە قالدۇرۇڭلار.